بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. نقرأ ونشرح بإذن الله تعالى سورة الإخلاص. سورة الإخلاص، لماذا تسمى بهذا الاسم؟ لماذا تسمى بهذا الاسم؟ لأنها أخلصت في وصف الله، خالصة ليس فيها إلا وصف الله سبحانه وتعالى. فرسيو سكيو سورة سورة الإخلاص فلت بور تلسيت الله مضروار فلت بدر بور تلسيت الله مضروار. ولأنها تخلص قارئها من الشرك. ذا كلا شو سيبس إشبطون لتزوسين إساين شيركو. إذا وسوس لك الشيطان في ذات الله. Nëse shejtani vjen të sjell mendime rreth çënjes së Allahut madhruar, madha tasna. Çfarë do bësh? Min al-ilaj taqra surat al-ikhlas. Ti gjej kurun duke lexuar surën al-ikhlas. Fatukhallisak min hadhihi al-wasawis. Dhe kështu ke për të shpëtuar nga këto ngacmime të shejtanit. Fadl hadhihi al-sura. Cila është mirësia e kësaj sureje? Ta'dil thuluth al-Qur'an. Është barabart me 1/3 e Kur'anit. يعني من يقرأ هذه السورة كأنه قرأ ثلث القرآن. دمثل كوش لذون كت سورة كاتش كوردر إيش نسوي سقول كالذور نيدا ترتر القرآن. فمن أسهل ما يكون الآن تستطيع أن تقرأ ثلث القرآن لو قرأت هذه السورة سورة الإخلاص. إيش شو مثيش برد بوقت جيل تدارين درزوش سورة الإخلاص ذا إيش نسوي سقول كالذور نيدا ترتر القرآن. نعم. لأن القرآن ينقسم إلى ثلاثة أقسام. ما في القرآن أشياء ثلاثة. قال القرآن فلت برتري جرا. خبر عن الله. فلت لايمة رث الله مضرور. أحكام. رجولة لجكيمة. قصص. كذا هي سوري ذندودي. خبر عن الله. إبراهيم لايمة رث الله مضرور. وهذا أشرف ما في القرآن. لكيوش جاء من دش من القرآن. كنا كان يفتور رث الله مضرور. وأحكام أوامر ونواهي كرجولة أورثة المدرسة وقصص كذا هي سورين الدودي. فهذه السورة أخذت هذا القسم الأول وهو الخبر عن الله، لم يذكر فيها لا الأحكام ولا القصص. ذي سورة الإخلاص كفدم أتدبر كأنك يتورث الله مضروار ذا لوكا أس رجولة أس أورثة المدرسة ذا أس هي سورين الدودي. متى تقرأ؟ كل زهد كيو سورة تقرأ في سنة الفجر مع قل يا الكافرون. بتزود نرى كابين الجود تسمى ده بتشبالي بارا نمازي تصباحه. في الركعة الأولى تقرأ الفاتحة وقل يا الكافرون، وفي الركعة الثانية الفاتحة وسورة الإخلاص. قل والله أحد. باس الفاتحة بتزود قل يا أيها الكافرون. نرى كابين الجود بتزود باس الفاتحة قل هو الله أحد. وكذلك في سنة المغرب. جداشتو بتزود ندي سمى ده كيان باس نمازي تأكشامت. وفي الشفع والوتر. جداشتو نتزود إذن نمازين إيه بيتريد. فتوتر بسورة الإخلاص. تي بواشتو نمازين إيه بيتريد نتزود سورة الإخلاص. وفي الطواف عندما تطوف سبع أشواط عندما تنتهي تصلي ركعتين سنة الطواف، تقرأ في الأولى بعد الفاتحة قل يا الكافرون، وفي الثانية بعد الفاتحة قل هو الله أحد الإخلاص. ديكو شكون برتمزيتو أرشابن باس بالطوافين شكون dhe fal dy rekate ku në të parin lexon pas surës al-Fatiha qul ya ayyuhal kafirun dhe në dytin pas al-Fatihas qul huwallahu ahad. Surat al-Ikhlas tuqra adbar as-salawat al-mafruḍ al-khams. Sura al-Ikhlas lexohet bashkë me dhikrat e tjera që bëhen pas pesë namazeve fars. Naam, wa kadhalik tuzkar ma'a adhkar an-nawm. Gjithashtu lexohet edhe me dhikrin që bëhet para gjumit. Yaqul Allah subhanahu wa ta'ala fiha. Allah madhruar në këtë sure thot. قل الخطاب للنبي صلى الله عليه وسلم. ثواي ذكي وثواي دريتوه بروفيت صلى الله عليه وسلم. وكل من يصح توجه الخطاب إليه. وكل من يصح أن نوجه الخطاب إليه نحن نقول الله أحد. كويدوش ميريتون ك ك دريتوه كيو كيو جلبة ترى متساوي ترى جاسوي ثمي. الله ثواي الله. أي هو المألوه المعبود محبة وتعظيم. الله وش يا ضروري يا ضروين تير برا. جيف دوكي داشو اتد دوكي اي مدروار اتد. لم يسمى احد بهذا الاسم الا الله. داسكوش نوغوش امرتوار ميكت امر فيتش الله مدروار. قيل ان اسم الله الاعظم. تثويت سايشت امني مما دشتوري الله.
وهو مرجع لكل الأسماء في القالب. تقول هو الله الذي لا إله إلا هو الحي القيوم، يعني حي القيوم هو الله. الله. نعم. قل هو الله أحد. أحد أي واحد في توحيد الربوبية وتوحيد الألوهية وتوحيد الأسماء والصفات. Thuaj ai Allahu është një në rububie, duke e njësuar dhe veçuar Allahun në veprat e tij, duke e veçuar Allahun në veprat e krijesave dhe duke e veçuar Allahun e madhruar në emrat dhe cilësitë e tij. Yani عندما تقول احد يعني انا افرد الله سبحانه وتعالى ولا يمكن ان يكون مع الله مشارك في توحيد الربوبيه ولا الالوهيه ولا الاسماء والصفات. Pra kur thuaj Allahu është një i vetëm. Pra thua ti thua që unë veçoj dhe njësoj Allahun e madhruar në veprat e tij, në veprat e krijesave dhe në emrat dhe në cilësitë e tij. Yani hunak man yad'u ghayra Allah. Nuk i bëj Allahut shok në adhurim, sepse aty ka njerëz të tjerë të cilët i bëjnë Allahut shok në adhurim dhe lutin dikë tjetër përveç Allahut. فيما لا قدر عليه الا الله، طلب الولد، طلب الرزق، انزال الغيث. ناتو جيرا كي نوك موندي يا اسكوش تيتر برويتش الله، سي تكركوش نا ديكوش تيتر برويتش الله فمي، او سي تكركوش تسبريسي شيو. فهذا تساله، تقول تقرا قل هو الله احد. كتي يعني كي بون كتي جو، يثواي، اه اكيد تزور من هير قل هو الله احد. يقول نعم. اي تقول كم نزور. نقول كيف تقول انه واحد وتدعو غيره. إثيم يعني سي ثوا تيجي الله هو شنيا دنانا تيادر لوت ديكا تيادر بروفيش الله. إذا أحد لابد يفرد بتوحيد الربوبية وبتوحيد الألوهية وبتوحيد الأسماء والصفات. را أحد دوتوت كيو تابت شويم الله هو المدرور نا توحيد الربوبية ألوهية الأسماء والصفات. نعم. قل هو الله أحد الله الصمد. الصمد الذي تصمد إليه الخلائق في حوائجها، يعني لا يمكن أن نرجع عند الحاجة إلا لله. الله الصمد أشت صمد الثوت شو تكاي كثين تجيثا كريسا دور تجيثا نبوية تهادة تكام وهو الذي قام منذ ذكر كوين نادي كوش تيتر بربيش الله مضرور وهو الذي قام بنفسه وقام غيره به، يعني كل شيء مفتقر إليه وهو مستغني عن كل شيء. Dhe çdo gjë është nevojtar për kushdo është nevojtar për Allahun e madhruar, ai nuk ka nevojë për asnjë. Wa huwa as-sayyid alladhi kamala fi su'dati, kamala fi rububiyyati, kamala fi uluhiyyati, kamala fi asma'i wa sifati. Hadha as-samad. Zoti i përsosur në veprat e tij, në veprat që i bëjnë krijesat dhe në emrat dhe cilësitë e tij. Ya'ni alladhi 'inda al-hawa'ij yarja ila ghayri Allah, hadha lam yashhad anna Allah subhanahu wa ta'ala samad. Dhe kushdo që i lutet dhe kërkon ndonjë gjë nga dikush tjetër përveç Allahut, ai nuk e ka pohuar të gjë që Allahu Samed. Allahu është ai që kthehen të gjithë për hallet dhe nevojat që kanë. Walladhi yaqulu anna Allah subhanahu wa ta'ala yalhaqu naqsa wa 'ayb lam yashhad annahu Samed. Dhe kushdo që thotë që Allahu ka të meta, ai nuk ka dëshmuar që Allahu është Samed. Lam yalid. Ai nuk ka lindur. ولم يولد. داس نو كوش تي بيندور. يعني الله سبحانه وتعالى مستغني عن الوالد والولد. اي نو كا نيفوي اسكور برين ذا اسكور فور مي. لماذا؟ لانه خالق. سبسا يشت كليوس. وكامل الصفات. ذا كات سي بسيت اي برسوسورا. و واحد. ذا يشت نير اي فيتم. لان في الغالب الولد يشبه الاب. Sepse në përgjithësi fëmia ngjason baban. Walla laysa kamithli shay. Dhe Allahu asgjë nuk është i barabartë me të. Wal ab yahtaj ila al walad idha kabur. Dhe babai kur rritet, kur plaket ka nevojë për fëmijë. Walla mustaghni an kull shay. Allahu nuk ka nevojë për asnjë. Edan lam yalid wa lam yulad. Atëherë ai nuk ka lindur, as nuk është lindur. Nafa Allah subhanahu wa ta'ala nafsi subhanahu wa ta'ala. الولد والوالد لكمال سبحانه وتعالى وهو يبتس اذا فمين ده بريدي شكاك تبرسوسبوري ستي وكمال احديته وحدانيته انفراده تبرسوسبوري سنيشمري ستي طيب لم يلد ولم يولد ولم يكن له كفوا يعني مكافئ
وشبيه ونظير ومثيل. Askush nuk është i barabartë me të, askush nuk ngjason me të në asnjë gjë. Li kamal ghina. Sepse ai është ka është i përsosur. Mu wahdaniyati. Në është një i vetëm. Hal yumkin ba'da hadha al-bayan min Allah subhanahu wa ta'ala fi hadhihi as-sura an yushrak ma'a Allah ahad? Apo mund të ndodhë që pas këtij sqarimi që Allahu dhuar ka bërë në këtë sure kaq të shkurtër, surën Al-Ikhlas, a mund të dikush t'i bëjë Allahut shok në adhurim? An yuj'al të ketë kuptuar këtë sure? An yuj'al li ghayrillah kama lillah? A mund t'i japim dikujt tjetër përveç Allahut diçka që është prej të drejtës së Allahut? Min ad-du'a prej lutjeve, wad-dhabh prej thërjes, wan-nadhr prej premtimeve zotimeve, wal-isti'ana wal-isti'ana wal-istighana të ndihmës e kimit të mbrojtjes. العباده ما يمكن تصرف الا لله. Adhurimi nuk duhet të bëhet për asnjë tjetër përveç se për Allahun e madhruar. Naam. Fa hadhihi as-sura arafna sabab tasmiyat hadhihi as-sura awwalan. Atëherë mësuam shkakun surat al-ikhlas. Emërtimit të kësaj sure, surën al-ikhlas. Wa sabab at-tasmiya. Shkakun e emërtimit. Li'annaha akhlasat fi wasf Allah. Sepse e ka shpjeguar qartë azi وتخلصت الله مدروار وتخلص قارئا من الشرك علاج اشبطون نيريو غا شيركو تعدل ثلث القران ايوشت برابارت مع 1/3 من القران هذا فضل هذه السوره ده ميرسيا اكساي سوره يعني من قرا هذه السوره كانه قرا ثلث القران اكساي سوره كيكوش لزون تو سوره اش نسوي شو قالزوار 1/3 من القران نعم ومتى تقرا ذكرنا كل لزوه كيو سوره وانه لابد ان نعلن هذا ونثبت هذا لله سبحانه وتعالى اي هذا الاخلاص هذه السوره نثبتها لله ونثبت ما فيها من الاسماء والصفات ne gjithashtu i bëjmë të qëndrueshëm Allahu madhruar gjithçka që është përmendur në këtë sure prej cilësive të Allahut madhruar ithbat an Allah huwa al ilah al ma'lu al ma'bud që Allahu është ai i adhuruari që adhurojnë واثبات انفراده بالربوبيه وبالالوهيه بالاسماء والصفات كي بما تي تجندروشم تويدي ربوبيه والالوهيه بالاسماء والصفات وانه صمد تسايش صمد كي تجيدا كريسات يكثن اتي بشدو نيفوي كي كان يعني مستغني عن كل شيء داي نو كان نيفوي بر اسني وكل شيء يفتقر اليه درزو جي كان نيفوي برت ولا يمكن نرجع الا لله دلوك مو تكثمي vetëm se tek Allahu madhruar وهو كي كمي وهو الكامل سبحانه وتعالى ايش دي فلوتي وغير ناقص të tjerë vështi janë të mangët. Wa nanfa'a lillah al-walid wal-walad. I mohojmë Allahu madhruar prindin dhe fëmijën. Li kamali subhanahu wa ta'ala. Shkak se ai është i plot dhe i përsosur. O kamal wahdaniyat. Është një i vetëm, nuk ka shok dhe ortak. Wa nanfa'a lillah ash-shabih wan-nadhir wal-mathil. I mohojmë Allahu madhruar edhe fakti që askush nuk është i barabartë me të dhe asgjë nuk i përgjet atij. Li kamali subhanahu wa ta'ala. Se ai është i plot. Wallahu a'lam. Allah është më i dijshëm. Na. Bëj